هلي هيڏي، اهو ڇا ٿو ڪرين؟ ٽائيم پاس ٿو ڪران استاد، ٽائيم پاس. چري يار، ٽائيم پاس ائين ٿيندو آ؟ چانهه ئي ٺاري ڇڏيئي. چانهه. ڳالهه ٻڌ، ٽائيم پاس لاء ڪو لوڊيو هجي يا تاس هجي ته ڪا ممري کيڏيو. ها. تون وري ائين اهو ڪرين. اهو مڙئي ائين ٽائيم پاس ڪران ٿو استاد. هاڻي ڳالهه ٻڌ. ها ٻڌاء. تون مان هڪڙي گيم ٿا کيڏون، گيم. گيم؟ گيم اهڙي اٿئي، ڇا ٻڌايان توکي، توکي به سڪون ايندو، مان کي به سڪون ايندو. ٻڌاء، مان هر گيم جو چيمپيئن آهيان، ٻڌاء. ٺيڪ آ، هاڻي ڳالهه ٻڌ، هتي آڱر رک. هتي آڱر رک. هتي. ڪوئو اڏيو. اڏيو. ڪوئو اڏندو آ. نه، نه اڏيو. جهرڪي اڏي. اڏي. ها. ڪبوتر اڏيو. اڏيو. ها. ٻلي اڏي. اڏي. ٻلي اڏندي آ، ٻلي اڏندي آ. نه اڏي آ. پوء هاڻي ٻڌ، باز اڏيو. ڇا؟ باز اڏيو. اڏيو. آ شاباس. اي الله توکي نيڪي ڏي. تتر اڏيو. اڏيو. ۽ الله توکي ٽرين اڏي. اڏي. آئي. ٽرين اڏندي آ. نه اڏندي آ. بند تي هلندي آ، بند تي لوايا. هلندي آ، اڏندي نه آهي. اسان جي ٽيشن تي ته ٽرين ئي نٿي اچي. اهو به ڀوڳ ٿي ويو. هاڻي ڳالهه ٻڌ. چانهه ائين ٿو پيئي ڄڻ باگڙي ڀنگ تي بند تي ويٺو ڪوپ ٿو چانهه جو پيئي. الله معاف ڪري، ائين چانهه پيئي ته ڄڻ زندگي ۾ چانهه نه پيتي ٿي. هيڏي ڳالهه ٻڌ، مڇان ائين ٿي ڄڻ ڀت تي ٻجو چانهه پيل آ. الله معاف ڪري، تنهنجا وار ڏٺا ٿي؟ ائين آ ڄڻ ٽوال وچ ڪو ڦاٽل آ.